اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني أعوذ بك من شر لساني وشر سمعي وشر بصري وشر مني। জীবনপুর সমাজ উন্নয়ন কমিটির উদ্যোগে আয়োজিত মাওলানা আসমত আলী রহমতুল্লাহ আলাইহির স্মরণে তাফসীরুল কোরআন মাহফিল গুরুত্বপূর্ণ